السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورۃ البقرہ کا 24واں رکوع یعنی سورۃ البقرہ کا رکوع نمبر 24، دوسرے سپارے کا 8واں رکوع تجوید کے ساتھ پڑھنا سٹارٹ کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یسألونک یسألونک عن الاہلہ، اس تا کو وقف کی صورت میں ہاں پڑھیں گے۔ یہاں پہ لام کو کلکلا نہیں پڑھنا۔ عن الاہلہ، قل ہی مواقیت، قل ہی مواقیت للناس والحج، جیم پہ تھوڑی دیر رکیں گے کیونکہ جیم مشدد ہے اس لیے۔ والحج، ول نہیں پڑھنا، والحج، ولیس البر، ولیس البر بأن تأتوا البیوت من ظہورہا، یہاں پہ را کو باریک پڑھیں گے۔ یہاں پہ اخفا کا قاعدہ ہے، من ظہورہا، ولکن البر من اتقی، یہاں پہ تھوڑا جھٹکا دیں گے، وَأْتُوا الْبُيُوتَ، بیوتا نہیں پڑھنا، بیوتا، من، نون کو صرف ظاہر پڑھنا ہے، من ابوابہا، واتقوا اللہ، اللہ کا لام موٹا پڑھیں گے، واتقوا اللہ، لعلکم، میم کو ظاہر پڑھنا ہے، لعلکم تفلحون، تفلحون، وقاتلوا فی سبیل اللہ الذین، فی سبیل اللہ، اللہ کا لام یہاں پہ باریک پڑھیں گے، الذین یقاتلونکم ولا تعتدوا، ان اللہ، نون مشدد کا غنہ ہے، اللہ کا لام موٹا پڑھنا ہے، ان اللہ لا يحب المعتدین، وَقْتُلُوهُمْ، قاف کو کلکلا پڑھنا ہے، وَقْتُلُوهُمْ حَيْثُ ثَقِفْتُمُوهُمْ وَأَخْرِجُوهُمْ مِنْ حَيْثُ أَخْرَجُوكُمْ وَالْفِتْنَةُ أَشَدُّ مِنَ الْقَتْلِ، ہلکی سا لام کی آواز بھی نکالنی ہے کیونکہ یہاں پہ لام بھی ہے، من القتل، وَلَا تُقَاتِلُوهُمْ عِنْدَ الْمَسْجِدِ الْحَرَامِ حَتَّى يُقَاتِلُوكُمْ فِيهِ فَإِنْ قَاتَلُوكُمْ فَاقْتُلُوهُمْ كَذَلِكَ جَزَاءُ الْكَافِرِينَ، فَإِنِ انْتَهَوْا فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ، وَقَاتِلُوهُمْ حَتَّى لَا تَكُونَ فِتْنَةٌ، یہاں پہ تنوین کی آواز بھی ناک میں لے کے جانے، تو فتنۃ ویکون الدین للہ، فإن انتہوا فلا عدوان الا علی الظالمین۔ الشہر الحرام
بالشهر الحرام الشهر الحرام بالشهر यहाँ पे रा को बारीक पढ़ेंगे بالشهر الحرام والحرمات قصاص فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا أن الله مع المتقين وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فإن نون को ज़ाहिर पढ़ना है उहसिर साथ को मोटा पढ़ना है सिर आगे रा को बारीक पढ़ना है साकिन पढ़ते हुए فإن أحصرتم فما استيسر من الهدي या की थोड़ी सा ये आवाज देनी है हदय ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا यहाँ पे रा को बारीक पढ़ना है मरीदन औ बिही अज़म मिर रअसिही फफिदयतुम मिन सियामिन औ सदक़तिन औ नुसुक फइज़ा अमिनतुम फमन तमत्तअ बिलउम्रति इलल हज्ज फमस्तैसर मिनल हदय फमन लम यजिद फसियामु ثلاثة أيام في الحج وسبعة إذا رجعتم تلك عشرة كاملة ذلك لمن لم يكن लिमन नहीं पढ़ना लिमन लम यकुन अहलुहु हादिरिल मस्जिदिल हराम वत्तकुल्लाह वअलमू अन्नल्लाह शदीदुल इक़ाब। फिर से देखें बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम यसअलूनका अनिल अहिल्लाह कुल हिया मवाक़ीतु लिन्नासि वल हज्ज वलैसल बिर्रु बिअन तअतुल बुयूत मिन ज़ुहूरिहा वलाकिन्नल बिर्र मनित्तक़ा वअतुल बुयूत मिन अबवाबिहा वत्तकुल्लाह लअल्लकुम तुफ्लिहून वक़ातिलू फ़ी सबीलिल्लाहिल्लज़ीना युक़ातिलूनकुम वला तअतदू इन्नल्लाह ला युहिब्बुल मुअतदीन वक़्तुलूहुम हैसु थक़िफ़्तुमूहुम वअख़रिजूहुम मिन हैसु अख़रजूकुम वल्फ़ित्नतु अशद्दु मिनल क़त्ल वला तुक़ातिलूहुम इन्दल मस्जिदिल हरामि हत्ता युक़ातिलूकुम फ़ीह
فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين فإن انتهوا فإن الله غفور رحيم وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا أن الله مع المتقين وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام 3 أيام في الحج وسبعة إذا رجعتم تلك عشرة كاملة ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب صدق الله العظيم